جھا گنڈھا ہا باری، شیطان چا ݙیے ڳاری۔ آہدے ثعلبہ توں در کھڑکیسیں، بی بی کوڈا لہیسے، ول پردہ کر اندر ول ویسے، ول تیکوں آرڈر ݙیسے۔ اے وزنی ڳنڈھ ای، گردن ترٹ پوسی۔ یارو اے ݙیکھ نکڑی کندھی اے، دروازہ نہ کھڑکا، ایہو ڳنڈھا نکڑی کندھی کنوں اندر بھکا چا، جلدی گردن ون٘ڈا چا۔ اوئے مسلمانو، جݙاں شیطان غلط راہ ݙکھائی اے، ایمان نال آکھاں، کہیں مسلک دے وچ ٻئے دے گھر جھاتی پاوݨ دی اجازت ہے بھلا؟ حالانکہ ڳنڈھا رکھ سڳدا ہا، سٹ سڳدا ہا، لیکن شیطان جو غلط راہ ݙکھائی اے۔ حضور فرمیندن، وے گردن ترٹ پوی تاں گردن بھناویں، لیکن بغیر اجازت دے ٻئے دے گھر جھاتی اصلوں نہ پا۔ فرمائے نے شیطان جو بھلیکا لائے، اے نکی کندھی ڳول تے جو نیڑے ڳئے، ایندا ڳنڈھا بھکاوݨ ہا، اندر بی بی the تازہ غسل کر زلفیں کوں کنگھی فرماوݨ ہا۔ جݙاں ایں ڳنڈھا سٹے، ٹھاکا جو تھئے، ایویں بی بی نوجوان جݙاں زلفیں کوں ہٹیندی اے، جݙاں دیوار ݙے نظر کریندی اے، جݙاں ثعلبے سئیں دی بی بی نال نگاہ رل ڳئی اے، ول طبیعت ہوش کنوں بدل ڳئی اے، شیطان دی چال ای رل ڳئی اے۔ مسلمانو، بے ہوش تھی تے جݙاں ترپ ماریس کندھی کنوں، بی بی کوں پکڑݨ دی کوشش کیتی اس، لیکن صدقے ونڄاں اوں پاک اماں توں، جینکوں مدنی حقیقی رنگݨ لئی ڳیا، بی بی زہرا دی کنیز بݨائی ڳیا۔ جیڑھے ویلے غیر مرد کوں امدا ݙٹھس، بی بی دھرک پئی اے، کمرے وچ پہہ ڳئی اے، دروازہ بند کر تے رو تے آہدی پئی اے، آہدی اے، اخرج یا اخی، نکل ونڄ اوئے بھراوا، نکل ونڄ۔ او کئیں آکھی؟ مدنی ٻیٹھے تبوک وچ۔ کائنا، کائنا، میݙا محمد رہندے دل والی صندوق وچ۔ بظاہر گر کے بستے ہیں میرے مدنی مدینے میں، و باطن آپ کا گھر ہے مسلمانوں کے سینے میں۔ فرمائے نے بھراوا، عشق محمد دے دعوے لئی کھڑیں، جیڑھی اکھ نال محمد کوں ݙیکھݨا ہا، میݙے اتے ٹکائی کھڑیں، دل تاں محمد دا ݙکھائی کھڑیں۔ مسلمانو، جݙاں بی بی سوہݨی تلقین فرمائی اے، ڳئی ہوئی ایمان ول واپس جوش اچ آئی اے۔ ہݨ ہنجوں وہیندا ویندے، دھاڑیں مریندا ویندے۔ 15 ݙیہاڑے انہاں، 16ویں ݙیہاڑے خیر نال میݙا محمد جنگ فتح کر تے مدینے پُنا۔ سارا مدینہ مبارک ݙیوݨ کیتے چلیا، اے وی مبارک والیاں وچ رلیا۔ ساریاں دیاں مبارکاں قبول ہن۔ جݙاں ہی آکھیا، یا حبیبی ابشر بالفوز الکبیر، آہدے میݙا مٹھا محبوبا، جنگ فتح کر آئیں، مبارک ہووی۔ حضور جلال دی اکھ ݙٹھی اے، فرمائے نے، اخرج یا منافق، نکل ونڄ وے منافقا، نکل۔ مسلمانو، یا تاں وعدے پئے تھیندے ہن، جݙاں جنگ مکیساں، تیکوں ساریاں کنوں پہلے بھاکل پیساں۔ ہݨ بھل تے جو اکھ رلائی کھڑے، میݙا محمد اونکوں مومنیں کنوں ٻاہر کڈھائی کھڑے۔ وے یارا، جیڑھا رل ڳیا بغیر نکاح دے، کہیں رے نکاحی نال زندگی نبھائی کھڑے۔ ایمان نال آکھاں، او وی تاں میݙے محمد کوں رسائی کھڑے۔ مسلمانو، جیڑھے ویلے زنا والی بیماری رل ویندی ہے، ایمان دی کھیتی جل ویندی ہے۔ حضور فرمینے، اخرج یا منافق، نکل ونڄ وے منافقا، نکل ونڄ۔ دعوے عشق محمد دے لئی کھڑیں، دیداں غیر عورت تے پئی کھڑیں، میں محمد دا دل تاں ݙکھائی کھڑیں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، جیڑھے ویلے سݨیس ول قدمیں ڈھٹھے، آہدے محبوبا بھل پیاں، میݙا کریما، میں کنوں غلطی تھی ڳئی ہے۔ سئیں بھا دیاں چنواتیاں چا، میݙے اکھیں وچ لا، چھرے چا، میݙے آنے کڈھ گھن۔ محبوبا، جیویں دل کری میکوں سزا ݙیوئی آ، پر اپݨے دروں میکوں نہ تڑھئی آ۔ میݙا محبوبا، جیڑھا تیݙے دروں تڑھیج ویندے، او تاں ݙوہیں جہانیں مریج ویندے۔ حضور دے رنگے ہوئے میݙے مدنی فرمائنے، بلال، سلمان، کیا ݙیہدے کھڑو؟ وئی دے والے وچ ہتھ پاوو، دھکے ݙے ٻاہر کڈھ کھڑاوو۔ وے جیڑھا میݙے مومن دی عزت تکے، میں اونکوں رلے ٻلھا نمی سڳدا۔ ایجھے کوں اپݨی کچاری وچ تے امت وچ رلا نمی سڳدا۔ جݙاں مدنی جوش ݙکھایا، صحابہ دھکے ݙے ٻاہر کھڑایا، روندا ہویا جݙاں گھر وچ آیا، ٻیا کوئی ولی وارث کائنا ہس، ہک یتیم دھی ہئی، جینکوں رنگیا آپ نبی ہئی۔ حضور دے رنگے ہوئے جیڑھے ویلے بابے فریاد لئی اے تے یتیم ٻچی دے کنیں وچ آواز ڳئی اے، دوڑ تے بابے کوں چمبڑ ڳئی اے، آہدی اے، میݙا بابا، میݙے سامھے کوکاں الا نہ، یتیم دا دل ݙکھا نہ۔ میݙا بابا، میݙی اماں دی قبر میݙا جگر چریندی اے، تیݙی ٻاجھ میکوں سہارا ݙیندی اے۔ سئیں تیݙیاں کوکاں سݨیم، میݙی دل ترٹدی ویندی اے۔ کیوں روندیں بابا؟ رو تے آہدے، اماں، روندا تاں ہاں، میݙا محمد میں کنوں رس۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ فرمائنے، ٻچی، روواں کیوں نہ، مٹھا محمد میں کنوں رس ڳئے۔ جݙاں ݙسیے جو مدنی رس ڳئے، ہیں کنوں وݙی دھاڑ ٻچی دی نکل ڳئی اے۔ آہدی اے، بابا، جے محمد رس ڳئی، جھڳا بس ڳئی، کملا تھی ڳئی، مٹھا محمد رسائی ٻیٹھی، اڄاݨ ای گھر وچ دیرے لئی ٻیٹھی، اٹھی جلدی منا، نتاں آیو قہر خدا۔ آہدے، ٻچی، مناوݨ دے سارے حیلے مکایاں، بس ہک حیلہ دل وچ بچایاں۔ میں سݨداں میݙا محمد ازل دا کریم اے، اینکوں بھمبھمدا دھروں یتیم اے، یتیم نال میݙے محمد دی وکھری سکیم اے۔ اماں توں یتیم ایں، ڄل میکوں مٹھا محمد منا ݙے۔ رو تے آہدی اے، بابا، جے میݙے ڄلݨ نال منیندے، میݙے ٹرݨ اچ قدم نہیں گھسیندے۔ ڄل میݙا بابا، بوچھݨ سر کنوں لہیندی آں، ایہے وال حضور دے قدمیں ونڄ رکھیندی آں، محمد محمد ڄل کریندی آں، یتیم تے کریم میں ہݨے منا ݙیندی آں۔ آہدے، بی بی، ایں نہ کر، جرم میݙے ہوون، جرم ہوون میݙے تے وال رلن تیݙے۔ نہ نہ میݙی ٻچی، میݙے والیں وچ ہتھ پئی ڄل، میݙا پٹکا میݙے ڳل وچ پئی ڄل، میکوں گھلیندی ڄل، میں گھلیندا ڄلاں، متاں لیکھا ݙکھیج پووے، سوہݨا محمد منیج پووے۔ مسلمانو، او گھلیندی ویندی اے، بابا گھلیندا ویندے، محمد محمد کریندے ویندن، نیر وہیندے ویندن، آہدے ویندن، خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، آئے ہیں اب در پہ تیرے، ہاتھ پھیلائے ہوئے۔ میݙے مدنی جلال اچ ہن، حضور ہکے خیال اچ ہن۔ فرمائنے، او بی بی خمسانہ۔ جی مٹھا محمد سئیں۔ فرمائنے، چݨ گھن، اگر میکوں چݨے، پیو کوں چھوڑ ݙے، جے پیو کوں چݨدیں، میݙے نال ڳانڈھا تروڑ ݙے۔ رو تے آہدی اے، سئیاں گھول گھتاں، سارا خویش قبیلہ ہک مدنیا تیݙے ناں توں، ہک پل دور نہ تھیواں شالا، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ آہدی اے، میݙا کریما، لکھ واری پیو ماء چھڑیساں، تیݙی ڳلی کنوں منہ نہ مڑیساں۔ اوندا بابا جنگلیں ݙے منہ کر تے روندا ویندے، آہدا ویندے، میݙی ٻچی، ایں محبوب کوں کنڈ لاویں نہ، ایندے قدمیں کنوں سر اپݨا چاویں نہ۔ میں ڄاݨاں، میݙی قسمت ڄاݨے، او رت روندیں عمر نبھیساں، ایہو داغ قبر گھن ویساں۔ جے ماہی معاف نہ کیتا، میں رووݨ دی بس اصلوں کائنا کریساں۔